يەنە تاكائىچى خانىمنىڭ مەسىلىسىدىن چىقىپ بولالمىدۇق. بۇ قېتىم مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىغا تېخى يېڭى ۋەزىپىگە ئولتۇرۇپ، بۇ يىغىنغا قاتناشقان ۋاقتىدا ئەمدى مۇز بىلەن ئوتنىڭ سۆھبىتى دەپ شى جىنپىڭ بىلەن كۆرۈشتىغۇ ئەمدى. 31-ئۆكتەبىر. بۇ يەردە ئەمدى ناھايىتى قىسقا داۋام قىلىپ، تەرجىماننىڭكى ئالغان ۋاقتىنى ئويلىسام، 30 مىنۇت داۋاملاشقان سۆھبەتتە نۇرغۇن مەسىلىلەر دېيىلىپتۇ، ئەمدى خەۋەردە ئېلان قىلىنغان نەرسىگە قارىساق. ئەلۋەتتە، خىتاينىڭ مۇشۇ ياپونىيەنىڭ دېڭىز مەھسۇلاتلىرى ئېكسپورتى، سىيرەك توپى ئېكسپورت كونتروللۇقى، سېنكاكۇ ئارىلىنىڭ ئىگىلىك ھوقۇقى مەسىلىلىرى، خىتايدىكى ياپونىيە پۇقرالىرىنىڭ بىخەتەرلىكى، ھەممىسىنى دېيىشىپتۇ. شۇنىڭ بىلەن بىرگە بۇ يەردە شەرقىي تۈركىستان ۋە خوڭكوڭ ۋەزىيىتىدىن قاتتىق ئەندىشە قىلىۋاتقانلىقىنى تەكىتلىگەنلىكى بېرىلدى ئەمدى. بۇ ئۇچرىشىشتا ئەلۋەتتە باشقا رەھبەرلەر قاتناشقان بولسىمۇ، بىردىنبىر شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغان بىر رەھبەر بولغان بولدى ئەمدى. كۈن تەرتىپكە ئېلىپ كەلگەن. شۇڭا ئەمدى بۇ مەسىلىگىمۇ پىكرىڭىز بولۇشى مۇمكىن ئەمدى. ئەمدى باش مىنىستىر تاكائىنىڭكى، ئەلۋەتتە مەن دېگەندەك، مېڭىۋاتقان يولى شىنزو ئابېنىڭ يولى. شىنزو ئابېمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆڭۈل بۆلگەن. شۇنداقلا بۇ ياپونىيەدە مەجلىسنىڭ ئىچىدە ئۇيغۇر دوستلىرى گۇرۇپپا دەپ بۇ گۇرۇپ قۇرغان. بۇ ۋاقتىدىمۇ شىنزو ئابېمۇ باشلىق بولغان. ماۋۇ تاكائى خانىممۇ ئۇنىڭكى ئەزاسى بولغان. يەنى بۇلار شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ياخشى بىلىدۇ بۇلار. شۇنىڭغا بۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسىگە كەلگەن چاغدا ئەمدى خوڭكوڭ، تىبەت، شەرقىي تۈركىستان دېگەننى تىلغا ئېلىۋاتىدۇ. ئەمما بايا سىز دېگەندەك بۇ بەزى دۆلەتلەر ئالمايدىغان بولۇپ قالدى ھازىر. ئۇلارنىڭكى ئويلىرى باردۇ. مىسالغا، ئاۋسترالىيە ئۇنداق قىلمايۋاتىدۇ، مىسالغا. يېڭى زېلاندىيەمۇ قىلمايۋاتىدۇ، بۇرۇن قىلغان. بۇ يىغىن قاتناشقان چاغدىمۇ شى جىنپىڭ بىلەن ياخشى ئىناق ئۆتەيلى دەپ، كۈلۈپ قىلىپ كۆرۈشتى. خوش. يەنى بۇ دېمەككى، ھازىرقى بۇ ژاپونىيەنىڭ ھۆكۈمىتىنىڭكى بىر سىياسىتى بولۇشى مۇمكىن. يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى بىلەن مۇناسىۋەتلىك. ئەمما كەلگۈسىدە قانداق بولىدۇ، بۇنى مەن دېيەلمەيمەن. بەلكى ژاپونىيەدىكى بالىلار بەلكى بىلىشى مۇمكىن. ئەمما ھازىر خىتاينىڭ كۆزىدە بۇ ژاپونىيە شەرقىي تۈركىستانغا ئارىلىشىۋاتىدۇ ۋە شەرقىي تۈركىستانغا ئارىلىشىش ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ۋاقىت جەريانىنى خاتىرىلىتىۋاتىدۇ ۋە ئۇندىن ئەۋۋەلكى 1930لارنى خاتىرىلاۋاتىدۇ. بۇ ژاپونىيە دېگەن دۆلەت شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قول سېلىپ، خىتاينى ھېلىقى سىقىشتۇرۇش، خىتايغا بېسىم ئىشلىتىشنىڭ بىر ۋاسىتىسى قىلىپ ئىشلەتمەكچىمۇ دېگەن خىتاينىڭ كاللىسىغا مۇشۇ كىردى دەپ ئويلايمەن. خوش، خوش. ئۆز ۋاقتىدىمۇ، 1930لاردىمۇ ژاپونىيە شەرقىي تۈركىستاندا بىر دۆلەت قۇرۇشقا يەلكەنگەن. ئوسمانلى پادىشاھى ئىككىنچى ئابدۇلھامىدنىڭكى نەۋرىسىنى ھىندىستاندىن تېپىپ ئەكېلىپ، يەنى ئەھمەد ئابدۇلكېرىم ئەپەندىنى تېپىپ، ژاپونىيەدە يېتىشتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن دۇنيانى بىر ئايلانسۇن دەپ، نيۇ يوركتا ئۇنىڭكى بىر ئوتېلدا ئۆزىنى ئۆلتۈرۈۋالغانمۇ، خەق ئۆلتۈرگەنمۇ، ھازىرغىچە ئېنىق ئەمەس، ئۆلدى شۇ. خىتاي بۇنى ئۇنتقىنى يوق. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن مۇشۇ ژاپونلار مۇسۇلمان بولۇپ، شەرقىي تۈركىستاندا ياشىدى. ماۋۇ نېمە، تۇڭگانلارنىڭ رايونىدا ياشىدى. ۋە شەرقىي تۈركىستان، موڭغۇلىستان دېگەندەك، ھەتتا تىبەت رايونلاردا بەزى ئىستىخبارات نېمە، پائالىيەتلەرنى قىلدى. بۇ ئىستىخبارات دوكلاتلار ھازىر ژاپونىيەدە ئوچۇق، ئاشكارا كۆرگىلى بولىدۇ ھازىر. دېمەككى، خىتاي بۇ مۇشۇنى خاتىرىلىغان ۋاقتىدا ژاپونىيە ھەر ھالدا بىز مۇشۇ شەرقىي تۈركىستاننى كوزۇر قىلىپ بىزگە ئىشلەتمەكچى دەپ ئويغا كەلدى دەپ ئويلايمەن. ئەمما ئەبەي دېگەندەك، بۇ شىنزو ئابېدىن تاكائىغىچە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى، ئۇيغۇر مەسىلىسىنى بىر ئىنسان ھەقلىرى رامكىسىنىڭ ئىچىدە بۇنى دەۋاتقان گەپ. چۈنكى بۇ ئىنسان ھەقلىرىمۇ ژاپونىيەدىمۇ بىر نېمە، مۇھىم بىر قىممەت قاراش ئەمدى. خوش، خوش. يەنى دېموكراتىيە بىلەن بىرلىكتە ژاپونىيەنىڭكى بۈگۈن ژاپونىيە بولۇشى بايا دېگەندەك دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى دېگەندەك نېمىلەرنى، قىممەت قاراشلارنى قوبۇل قىلغاچقا. ئەمما ئاسىيالىق بىر دۆلەت بولغاچقا، يەنە ئۆزىگە خاس بولغان بىر خىل تۈزۈم ۋە چۈشەنچىمۇ بار. شۇنىڭغا غەربنىڭكى دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى ئوخشىمىسىمۇ، ئەمما ماۋۇ گەۋدە قىسمى، ئاساس قىسمى ئۇ ئوخشايدۇ. يەنى بۇ ژاپونىيەنىڭكى بۇ ئۇيغۇرلارغا بۇنداق ساھىب چىقىشى بەلكى ھۆكۈمەتنىڭ ئىچىدە ھازىر ئەمەلدار بولغان، يەنى مىنىستىر بولغانلارنىڭ ئارىسىندىمۇ ئورتاق كۆز قاراش بولۇشىمۇ مۇمكىن دەپ ئويلايمەن. ژاپونلارمۇ ئۇ ئاسىيالىق بولغاچقا بەزى مەسىلىلەرنى ئېنىق دېمەيدۇچۇ. ئۆزىنىڭ قانداق قارار ئېلىپ، قانداق بۇنداق بىر پىكىرگە كەلگەنلىكىنىمۇ دەپ بەرمەيدۇ. ھەتتا بۇنى دېيىش ئۈچۈن ئانداق گەپنى قىلايلى، ئانى دېيىش ئۈچۈن مانداق گەپنى قىلايلى دەيدىغان بىر خۇيمۇ بار ئەمدى. خوش. شۇنىڭغا بۇ ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغان چاغدا مەن تەخمىن قىلىمەن، بۇلار ھۆكۈمەتنىڭ ئىچىدە، كابىنېتنىڭ ئىچىدە ئېلىنغان ئورتاق بىر قارار بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. يەنى ھۆكۈمەت بويىچە شەرقىي تۈركىستانغا كۆڭۈل بۆلۈۋاتىدۇ دەپ چۈشەنسەك بولىدۇ دەپ. خوش، خوش. خوش.